السلام عليكم أعزائي متابعي قناة تعلم مستفيد. اليوم غادي نشوفوا الصفحة 172 من كتاب اللغة الفرنسية Mes apprentissages en français المستوى السادس ابتدائي. Évaluation et consolidation première semaine unité 6 الأسبوع الأول في الوحدة السادسة. Voyage et souvenir. التمارين ديال اليوم غادي يكونوا في لا conjugaison. نبداو بلا première question. أولاً conjugue les verbes entre parenthèses au passé composé. المطلوب منا في هذا السؤال واضح جدا هو أننا غادي نكونجوغيو الأفعال اللي بين قوسين هنايا في لو باسي كومبوزي. مثلا هنايا أ لو فيرب لي أونتر بارونتيز اللي عندنا هنا في الجملة الأولى هو لو فيرب بارلي. هنا عطينا tu او ديريكتور، يعني مطلوب منا اننا هاد لو فيرب بارلي غادي نكونجوغيو في لو باسي كومبوزي. حنا كنعرفوا ان لو باسي كومبوزي هو l'auxiliaire être ولا avoir plus le participe passé. كاينين دي فيرب اللي كيتكونجوغاو مع لو فيرب avoir وكاينين دي فيرب اللي كيتكونجوغاو مع l'auxiliaire être. نبداو هنا مثلا بلو فيرب parler. كنقولوا tu as parlé. هنا لا tu as راه سي l'auxiliaire avoir، يعني كنستنتجوا ان لو فيرب parler كيتكونجوغا مع l'auxiliaire avoir. يعني في لا conjugaison ديال لو فيرب parler في لو passé composé كنقولوا j'ai parlé, tu as parlé, elle a parlé, nous avons parlé, vous avez parlé, ils ont parlé. Donc le verbe parler عفوا كيتكونجوغا مع l'auxiliaire avoir. نشوفوا la deuxième phrase. La deuxième phrase est هنا B. Allez vous en voyage en Égypte. Le verbe اللي عندنا هنا entre parenthèses c'est le verbe aller. Le verbe aller خصنا نشوفوا واش كيتكونجوغا مع l'auxiliaire être ولا l'auxiliaire avoir. Donc le verbe aller كيتكونجوغا مع l'auxiliaire être. كنقولوا vous êtes allé. هنا واحد الملاحظه صغيره ان لا ديفيرونس ما بين l'auxiliaire être و avoir هو فاش كيكون مثلا عندنا l'auxiliaire avoir كيكون عندنا مثلا الفيرب غيتكونجوغا مع l'auxiliaire avoir كنحطوا l'auxiliaire avoir plus le participe passé كيبقى غادي j'ai parlé, tu as parlé, elle a parlé, nous avons parlé, vous avez parlé, elles ont parlé. يعني ما كتبدل فيه حتى شي حاجه في الترمينيزون. على عكس الفيرب ملي كيكون مكونجوغي مع l'auxiliaire être الا كان مثلا كان في البلوريال فخاص ضروري نزيدو اس، الا كان في المؤنث ضروري خصنا نزيدو او. دونك لو بارتيسيب باسيف كيكون كيتاكوردا ضروري مع l'auxiliaire être، يعني ضروري كيكون متناسق معاه. مثلا هنا عندنا فو زد الي، يعني هاد vous êtes راه جمع تاع الي خصنا نزيدو لها اس à la fin. نشوفوا لا phrase سي. La phrase c'est le verbe guérir. Donc le verbe guérir qui est conjugué مع l'auxiliaire avoir. كتولي عندنا elle a guéri de sa maladie. هنا عندنا l'auxiliaire avoir، يعني ما غاديش نفكروا في لو فيرب واش ما غنزيدوا له لا اس لا او لا حتى شي حاجه، يعني غيبقى كما هو. علاش؟ لانه مكونجوغي مع l'auxiliaire avoir. Elle a guéri de sa maladie. دوزو la phrase D. Dormir. On a le verbe dormir entre parenthèses. Il, non, dans le train. Le verbe dormir كنعرفوا انه كيتكونجوغا هو مع l'auxiliaire avoir. شنو غتولي عندنا؟ عندنا il avec s، يعني خصنا تجي معها ils ont dormi. هنا le verbe ملي قلنا انه ملي كيتكونجوغا مع l'auxiliaire avoir فما كيكونش ماكوردي مع l'auxiliaire اللي قبل منه. يعني واخا هنا عندنا مثلا هنا عندنا l'auxiliaire في البلوريال فدورمي كتبقى كيما هي. كنقولوا مثلا j'ai dormi, tu as dormi, il a dormi, nous avons dormi, vous avez dormi, ils ont dormi. يعني هاد dormi ما كتبدلش. Donc ils ont dormi dans le train. La phrase E. visiter. visiter هنا le verbe visiter شاهد entre parenthèses. Donc le verbe visiter qui est conjugué هو مع l'auxiliaire avoir. كنقولوا j'ai visité. J'ai visité, tu as visité, elle a visité, nous avons visité, vous avez visité, ils ont visité. هنا اصلا ديجا عطينا هنا جاو دايرين معها ابوستروف، يعني بحال سهلوا علينا اننا نعرفوا شمن auxiliaire يتكونجيكا معاه لو فيرب. واش
l'auxiliaire être ولا l'auxiliaire avoir. يعني داروا هنا هاد جي apostrophe كون كانت غتكونجيغا مثلا مع l'auxiliaire être كانوا غيديروا مثلا جو حيت غتكون je suis. المهم j'ai visité la ville d'Agadir يعني انا مشيت زرت مدينة أكادير. دوز لا فراز F. هنا عندنا لو فيرب admirer. عندنا لو فيرب admirer في entre parenthèses بين قوسين. هنا عندنا nous le coucher du soleil. Le verbe admirer qui se conjugue حتى هو مع l'auxiliaire avoir. Nous avons admiré le coucher du soleil. Nous la phrase G. Finir, on a le verbe finir entre parenthèses. Donc le verbe finir c'est qui se conjugue à l'auxiliaire avoir. Elle a fini sa randonnée avant l'orage. Le verbe finir qui se conjugue à l'auxiliaire avoir. J'ai fini, tu as fini, il a fini, nous avons fini, vous avez fini, ils ont fini. Nous avons la deuxième question. La deuxième question, conjugue les verbes à l'imparfait aux personnes demandées. Maintenant, le verbe être, les personnes tu, il avec s. Donc, là, on a fait ce sujet, on a conjugué le verbe être مع les personnes tu, il avec s, l'imparfait. Donc, نفكروا بالterminaison ديال l'imparfait, il y a AIS, AIS, AIT, IONS, IEZ, AIENT. Donc, je qui qu'on fait la terminaison AIS, tu AIS, il AIT, nous IONS, vous IEZ, il avec S, AIENT. هنا tu. باش نقولوا باش نكونجوغيو le verbe être qui connaît maintenant tu étais. Il était. Il avec S, ils étaient. AIS كما كتلاحظوا AIT, AIENT. ندوزو لا deuxième verbe اللي عطينا le verbe voyager. Donc عطينا هنا le verbe voyager les personnes elle, il avec S ou nous. Elle voyageait باش كتسالي ب AIT. Elle voyageait. Donc باش كنكونجوغيو لو فيرب في l'imparfait قلنا كنديروا الراديكال بلس الترمينيزون ديال l'imparfait. Elle كتجي معاها AIT. هاد او كنزيدوها علاش باش ما نطقوش لو فيرب باش هاد الجي ما تنطقش كاع. الا حيدنا مثلا هاد الاو غادي نقولوا elle voyageait. ولكن فاش كنديروا الاو كنقدروا نطقوها كما خاصها تنطق elle voyageait. نوزو il avec s كنديروا عاوتاني الراديكال ديال لو فيرب بلس AIENT اللي هي terminaison ديال l'imparfait مع هاد il avec s. Donc il voyageait. Nous voyageons. Nous voyageons عفوا كنديروا الراديكال ديال لو فيرب بلس IONS. IONS راه terminaison ديال l'imparfait مع البيرسون nous. Je relis. Elle voyageait. Il voyageait. Nous voyageons. Nous avons la troisième question. La troisième question. Complète avec le verbe être ou avoir à l'imparfait. نطلب منا في هذا السؤال هو أننا نملئوا الفراغات le verbe être ou le verbe avoir conjugué في l'imparfait. Donc je lis. Pendant notre voyage, nous avons rencontré un célèbre humoriste. خلال السفر ديالنا nous avons rencontré تلاقينا un célèbre humoriste. Un célèbre يعني مشهور humoriste كنقولوا لداك الفنان الكوميدي. دونك في السفر خلال السفر ديالنا حنا تلاقينا بواحد الفنان كوميدي مشهور très gentil ظريف بزاف. هنا عندنا il وهنا عندنا des yeux rieux يعني عنده واحد العينين ضاحكين. الا بغينا نشوفوا واش غادي نديروا هنا لو فيرب être ولا لو فيرب avoir. يعني ما يمكنش نقولوا elle était des yeux rieux. Donc خاصنا le verbe avoir. Il avait été à la fin des yeux rieux.
هنا عندنا impatient de mieux le connaître يعني ما كنش صبور انني نعرفو اكثر. هنا خصنا فيرب اللي كنهضروا به على راسنا يعني جيتي غادي نقولوا جيتي هنا غادي نستعملوا لو فيرب être في l'imparfait. J'étais impatient de mieux le connaître. Elle nous a présenté sa femme عرفنا على المرا ديالو. هنا عندنا elle هنا une robe. الا بغينا نقولوا عندها une robe خاصنا نستعملوا لو فيرب avoir في l'imparfait يعني elle avait une robe bleue كانت عندها واحد الغوب زرقاء. Il avec S dans le même hôtel que nous. كانوا في نفس l'hôtel اللي كنا فيه حنايا يعني غادي نستعملوا هنا le verbe être. Ils étaient dans le même hôtel que nous. Leur chambre هنا عندنا une magnifique vue sur la mer. الشامبر ديالهم كانت عندها واحد كانت كتطلع على واحد المنظر زوين على البحر. Donc leur chambre avait هنا le verbe avoir. Leur chambre avait une magnifique vue sur la mer. Nous هنا عندنا heureux de les avoir rencontrés. حنا كنا فرحانين بزاف حيت تلاقينا بيهم. هنا غادي نستعملوا le verbe être. Nous étions heureux de les avoir rencontrés. Je relis. Pendant notre voyage, nous avons rencontré un célèbre humoriste très gentil. Elle avait des yeux rieux. J'étais impatient de mieux le connaître. Elle nous a présenté sa femme. Elle avait une robe bleue. Ils étaient dans le même hôtel que nous. Leur chambre avait une magnifique vue sur la mer. Nous étions heureux de les avoir rencontrés. ندوزو دابا la question 4. La question 4 conjugue les verbes à l'imparfait aux personnes demandées. مطلوب منا هنا عطينا دي فيرب والمطلوب منا هو اننا نكونجوغيوهم في l'imparfait مع لي بيرسون اللي عطينا. هنا عندنا a le verbe monter مع les personnes il avec s nous. B عطينا le verbe aimer مع les personnes nous vous ou je. C عطينا le verbe briller مع les personnes je tu nous. دونك نرجعوا لو فيرب مونتي. قلنا باش نكونجوغيو لو فيرب على l'imparfait شنو خصنا اول حاجه بعدا نشوفوا البيرسون اللي غيتكونجوغا معاه. عندنا هنايا ناخذوا il كناخذوا الغاديكال ديال لو فيرب مون كنشوفوا هنا البرونون بيرسونيل اللي عطينا il كتجي معاها a été في terminaison دونك كتولي عندنا il montait. هنا عندنا il avec s عاوتاني كنحطوا il avec s ونكتبوا الغاديكال ديال لو فيرب كنشوفوا terminaison اللي كتجي معاها لو برونون بيرسونيل. il avec s كتجي معاها a i e n t. عاوتاني لا ميم شوز بور نو غادي نديرو نو هو البرونون بيرسونيل نكتبوا الغاديكال ديال لو فيرب ونشوفوا terminaison اللي كتجي مع هاد لو برونون بيرسونيل. عندنا هاد لو برونون بيرسونيل نو كتجي معاها i o n s à la fin. ندوزو دابا لا فراز بي. هنا عندنا لو فيرب aimer مع nous vous مع je. nous aimions vous aimiez j'aimais. كيفاش درنا ليها؟ اول حاجه قلنا كنحطوا لو برونون بيرسونيل من موراها كنديروا لو راديكال ديال لو فيرب من موراها كنشوفوا التيرمينيزون اللي غادي مع البرونون بيرسونيل اللي عطينا. مثلا عندنا هنا نو شنو كتجي معها اي او ان اس كتولي nous aimions. La même chose pour vous كنديروا vous اللي هو برونون بيرسونيل كنكتبوا لو راديكال ديال لو فيرب ومن بعد كنشوفوا التيرمينيزون اللي كتجي مع هاد لو برونون بيرسونيل vous. اذا vous قلنا كتجي مع اي او زد كتولي عندنا vous aimiez. je غادي نديروا جي apostrophe من بعد غادي نكتبوا لو راديكال ديال لو فيرب من بعد غنشوفوا شنو هو التيرمينيزون اللي كتجي مع البرونون بيرسونيل جو. اذا جو كتجي معها a i s غتولي عندنا j'aimais. ندوزو لو فيرب briller. نفس الشيء حتى هو غادي نحطو اول حاجه لو برونون بيرسونيل من بعد لو راديكال ديال لو فيرب من بعد كنشوفوا التيرمينيزون اللي كتجي مع البرونون بيرسونيل جو. برونون بيرسونيل جو كتجي معها a i s je brillais. برونون بيرسونيل tu كنحطوه عاوتاني كنحطوه مع حداه
لو راديكال ديال لو فيرب بريي من بعد كنشوفو التيرمينيزون اللي كتجي مع تو قلنا تو و جو كتجي معاهم اي اس دونك غادي نكتبو تو بريي هنا عندنا لو برونون بيرسونيل نو هنا عندنا بريون قلنا اول حاجه شنو كنديرو كنحطو لو برونون بيرسونيل من بعد لو راديكال ديال لو فيرب من بعد تيرمينيزون اللي كتجي مع نو كتجي مع اي او ان اس دونك غادي نعاود التذكير بتيرمينيزون ديال لامبارفي هي اي اس اي اس اي تي اي او ان اس اي او زد اي او ان تي. اذا اعزائي متابعي قناه تعلم واستفيد، هذه هي صفحه 172 من كتاب اللغه الفرنسيه ميز ابرونتيساج اون فرونسي المستوى السادس ابتدائي.